حنا جينا اليوم يعني باش كما كتشوفوا جاونا اعانات من المساجد ديال مدينه تياج. كانوا اعانات واحد 3 ايام هذه، يعني كان واحد الكاميو اللي جا واحد 3 ايام، وهذا الكاميو الثاني يعني اللي دخل اليوم في الصباح كما كتشوفوا راه الاخوان الخدامين كيديشارجيو فيه. احنا الحمد لله وانا كنبغي باش نشكروا الجاليه المغربيه المقيمه بالخارج، كنشكروهم على هذه المساعدات يعني اللي وصلوا يعني اللي الناس محتاجينهم، وكنطالبوا منهم عاوتاني انهم ما يتخلاوش، يعني يبقاو في تواصل مع الحكومه المغربيه ويبقاو في تواصل يعني مع السكان ديال الجبال هادو ان شاء الله بحول الله حتى ترجع الحياه عاديه، ولما لا ترجع احسن ان شاء الله بحول الله. الحجم المساعدات دابا اللي فيهم تقريبا كاين لي ماطلا، كاين لي طونت، كاين ملابس، كاين دي جروب ديال الضو، يعني كل جروب تقريبا يقدر تضوي به واحد جوج ثلاثه ديال الخيام ولا حتى اربعه الخيام، يعني كاين تقريبا واحد 50 انيتي، يعني واحد 50 بياسه تقريبا اللي جبنا للاخوان. كنشكرهم اللي كاين اللي شرى 10 كاين اللي شرى 15 والسعر ديالهم كيتعدى 200 اورو البياسه، كنشكرهم. كذلك كاين يعني اغطيه، كاين ملابس، كاين لي كوش، لي برودوي سانيتير، كاين لي برودوي ديال لي دوش، يعني كاين كلشي الحمد لله. يعني كاين واحد لونسومبل ديال المسائل اللي غادي يحتاجوهم هذوك الناس. كنتواصلوا مع الناس ديال بلجيكا، ووصلونا تقريبا جوج قافلات من بلجيكا، كنستوكيو هادشي في دار العائله هنا في مهاره، وكنديوها للجبال المناطق من كوبا، وكنحاولوا بان ديما الناس الاولويه كنعطيو للناس اللي مضرورين بزاف اللي طيحهم الديور، عاده كنشوفوا الناس الاخرين اللي حتى التشققات ديال الديور داكشي، كنعطيو الاولويه في الخزاين وفي لي طون في المسائل دوك الناس اللي هما اولويه اللي مخصوصين هما الاولين. والحمد لله هذا الشيء غيدوز بخير وعلى خير، وكنتمناو نكونوا حسن الظن عند جميع الناس اللي وكلونا باش نوبي لهم في هذا الشيء ديال التوزيع، وان شاء الله ما يكون اخر ان شاء الله للمستقبل. وصلنا تقريبا للدواوير، تقريبا شي دواوير في فونين، كنا في شي ثلاث دوار في فونين وواحد الدوار في جهه المداد هنا في جهه الخميس ديال الزيوا عزيز، ومشينا حتى لاسني، كنا في واحد الدوار فوق اسني في جهه مراكش سميتو تيزي وادو، وتلاقينا مع جمعيه امل تما، تواصلنا معهم وديناهم الكياط وديناهم المواد تما وداكشي خاصهم، وكنا عاوتاني في هذا الجبل ديال جهه تيزي نتاس، والحمد لله غادي نتواصلوا مع الناس الاخرين اللي محتاجين. ديال الناس باقيين القياط شويه اللي ناقصين، ولكن الحمد لله دابا الدوله دخلت وكيكون الاكتفاء ذاتي، بعض الدوائر كاين الاكتفاء الذاتي، والحمد لله داكشي داز بخير وعلى خير. بالنسبه للمواد الغذائيه، المواد الغذائيه راه عندهم ستوك الحمد لله، المواد الغذائيه كلشي عندهم، حتى واحد ما مخصوش، مخصوص مسائل ديال القياط اللي باقي شويه، ولكن الحمد لله بداو كيتغلبوا على ذاك المشكل، بدا كيتغلبوا عليه لان الجمعيات دخلوا، المجتمع المدني، السلطات، الجاليه الخارجيه اللي في برا، الناس كيجيبوا لي طون كيجيبوا، الحمد لله داكشي داز بخير وعلى خير. Aujourd'hui on intervient dans la deuxième phase de distribution des aides humanitaires récoltées par les MRE, enfin la communauté installée en Belgique. Et depuis le tremblement de terre qui a impacté notre pays, la communauté belge installée à Liège et ses environs ont répondu présent à cette catastrophe. Et du coup, ils ont mené des actions de récolte, des aides humanitaires pour la population impactée par ce drame. Et aujourd'hui, comme vous voyez, donc l'arrivée du deuxième camion après le premier qui est arrivé mercredi. Par rapport à ces aides, donc il y a toute la partie, on va dire, tente, couverture, vêtements pour enfants et pour adultes. Aussi, il y a tout ce qui est partie paramédicale et médicale. Donc, on a essayé en gros de couvrir l'ensemble des besoins de cette communauté qui a été impactée par le séisme. Et puis, je voulais passer un grand remerciement à la communauté de Liège et ses environs. Franchement, ils ont répondu présent et aux appels dedans. Et un grand remerciement à toutes les mains qui ont participé de près ou de loin à cette action. Donc, depuis la récolte, le tri, le chargement, le transport, la logistique et puis au déchargement,
Et un grand remerciement à ces jeunes-là qui participent à cette action. Par rapport à la suite des actions, nous, on essaie en gros d'établir une collaboration étroite avec les associations locales pour voir en gros leurs besoins en matière des aides. Et Inch'Allah, on va intervenir dans les prochains jours pour mener des actions assez profondes pour essayer en gros d'aider au mieux qu'on peut cette communauté. Je voulais remercier aussi les autorités locales et tout le corps, on va dire les administrations locales marocaines, que ce soit l'entraide et surtout l'administration des douanes à Tanger Med, qui ont facilité franchement le transit de ces aides, que ce soit pour le premier convoi ou le deuxième. Et puis que Dieu protège ce pays, où Inch'Allah on est prêt à intervenir quand il faut. Le sang marocain, ça tourne dans nos veines et on est restant attaché à ce pays, que ce soit, et on est prêt à relever le défi quel que soit.